ہماری ویڈیو پسند آئے تو ہمارے سرائیکی چینل کو سبسکرائب کریں۔ السلام علیکم ناظرین، سرائیکی بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بھرا، اس وقت میں موجود ہاں سخی زمان میلے چ۔ صاحب بھائی یوٹیوبر میرے نال ہن تے غفار بھائی وی ہن پئے۔ اور بھرا، کوئی میلے دے حوالے نال پیغام؟ میلے دے حوالے نال ایہو پیغام ہے یار، جتنے وی ݙیکھݨ والے ویورز ہوے، بھائی جان دے چینل کوں لائک کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ تہاݙے واسطے ویڈیوز بݨیندے، تہاکوں ہک ہک اپڈیٹ ݙیندے، اپݨا وقت کڈھیندے، اپݨا ٹائم کڈھ کے تہاݙے واسطے ویڈیوز بݨیندے، تساں وی سپورٹ کیتا کرو۔ سارے دوست کوں، انہاں the channel ٻہوں زبردست ہے، کہانیاں جیڑھیاں ہن نا تہاݙیاں، او میکوں ٻہوں پسند ہن۔ میلے واسطے کوئی پیغام؟ میلے واسطے پیغام ہے، میلے ٹھیلے خوشیاں دے میلے ٹھیلے ہوندن، انہیں کوں سارے دوست آ کے انجوائے کرن۔ 31 مارچ تک میلے دی آخری تاریخ ہے، جیڑھے دوست آوݨ چاہن میلے کوں آ کے ݙیکھ تے انجوائے کر سڳدن۔ تے مظہر بھائی دے سرائیکی T V channel. Saraiki T V channel کوں فل سپورٹ کریسو اور سبسکرائب کریسو، کمنٹ کریسو، تاکہ میلے دی جتنا وی اپڈیٹ ہے تہاݙے نال شیئر کرنا۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon.